نصرالله مبارڪون هجن. الحمدلله توهان دوستن کي مبارڪون توهان سڀني جي محنت آ لطيف. السلام عليڪم ساٿيو آئون آهيان نصرالله گڏاڻي. مبارڪون توهان سڀني جي محنت آ لطيف لغاري لطيف بصير سائين توهان ٻي سنگت هي ته منهنجي ٽيم آهي سڀ ڪجهه هي آهن ڪجهه دوست مس آهن سڀني جون محبتون توهان سڀني جون خاص ڪري صحافين جو وڏو ڪردار آهي ادا سڄي سنگت جو وڏو ڪردار آهي اڪيلو مان مبارڪي جو حقدار نه آهيان توهان سڀئي به مون کي مبارڪ جا حقدار آهيو. حوالي سان اسان سان گڏ جيڪو آهي سينيئر صحافي نصرالله گڏاڻي موجود آهي نصرالله سان ڳالهائينداسين نصرالله ڪنهن جون تصوير آهن ۽ ڪيترا ڏينهن ٿيا آهن اهي اغوا ٿي آهن؟ هي اسان جا ٻچڙا آهن ڪهڙي ڳالهه ڪجي مهيني کان اغوا آهن هي. السلام عليڪم ساٿيو آئون آهيان نصرالله گڏاڻي. فوج زنده آباد فوج نه هجي ها ته اسان هي ملڪ ئي نه هجي ها اسان به نه هجون ها سڀئي ڪاروبار فوج جي حوالي آهن پاڪستان جا سمورا ڪاروبار فوج جي حوالي آهن جتي جي ڪاروبار جتي جي فيڪٽري کان وٺي جهازن ۽ هٿيارن جي فيڪٽري تائين معدني وسيلا سڀ فوج وٽ آهن. ماڙي پيٽروليم ڪمپني ڏهرڪي هجي، سينڊڪ پروجيڪٽ بلوچستان هجي، ڪوئلو هجي، اسان جي ڌرتي ان جي حوالي آهي. ڪراچي جو اڌ حصو فوج جي حوالي آهي. فوج اسان جي لاء ٻيو ڇا ڪري؟ فوج اسان جي لاء ٻيو ڇا ڪري؟ هيڏي ساري قرباني آهي فوج جي. سڀئي بزنس فوج سنڀاري رهي آهي. عام ماڻهو، بزنس مين، انهن جي همت ڪم نه ڪيو اهي بزنس پنهنجو بند ڪري ويهي رهيا آهن. فرٽيلائيزر جو ڪم، يوريا جو ڪم فوج ڪري رهي آهي. فوجي فرٽيلائيزر ون صادق آباد، فوجي فرٽيلائيزر ٽو بن قاسم ڪراچي، فوجي فرٽيلائيزر ٿري ميرپور ماٿيلو، ٻيا ڪهڙا ڪهڙا ڪاروبار فوج ڪري. D H A. D H A جي نالي تي لکين ايڪڙ جو ڪاروبار فوج ڪري رهي آهي ان کان علاوه اهڙيون ٻيون کوڙ ساريون ڪمپنيون آهن فوج جون جيڪي پلاٽنگس جون هائوسنگ سوسائٽي جو ڪم ڪري رهيون آهن شگر ملز آهن فوج جون شگر مل شگر مل هلائي رهيون آهن عسڪري عسڪري سيمينٽ آهي فوجي سيمينٽ آهي عسڪري بئنڪون آهن عسڪري پيٽرول پمپس آهن. شادي هال جا ڪم فوج ڪري رهي آهي، ريسٽورنٽ، هوٽلن جا ڪاروبار فوج ڪري رهي آهي، ايف ڊبليو او روڊن جي ڪنسٽرڪشن جو ڪم روڊن جو ڪم ايف ڊبليو او ڪري رهي آهي، ٽرانسپورٽ جو ڪم فوج جي جيڪا ڪمپني آهي اين ايل سي اها ڪري رهي آهي، وڏا وڏا انجڻ اٿن، ريل گاڏيون اٿن، وڏا وڏا ٽريلا اٿن، ننڍيون وڏيون گاڏيون اٿن. ايوي ايشن، جهازن، جهازن جون ڪمپنيون فوج جون آهن، ايڪسپورٽ امپورٽ جا ڪم فوج ڪري رهي آهي، بحري جهازن جو ڪم فوج ڪري رهي آهي. ٻيو فوج توهان لاء ڇا ڪري؟ ٻيو فوج توهان عوام لاء ڇا ڪري؟ ها باقي اها ڳالهه آهي اها ڪمائي اسان کي نٿي ملي، ڀلا فوج ڪنهن جي آهي؟ اسان جي ته آهي نه. هي اربين اربين ڊالر اربين هي سڄي معيشت فوج جي حوالي آهي، اها الڳ ڳالهه آهي اهو عوام تي اهي جيڪي پئسا اربين ڊالر جيڪي ڪمايا وڃن ٿا عوام تائين نٿا پهچن اها الڳ ڳالهه آهي پر فوج ته اسان جي پنهنجي آهي نه جيڪڏهن فوج نه هجي ها ته اسان ته شايد زنده ئي نه رهي سگهون ها هي سڀ ڪجهه فوج ته آهي يار. هاڻي مون وٽ ڪجهه نالا آهن جيئن ماڙي پيٽروليم ڪمپني آهي، جيئن اين ايل سي آهي، ايف ڊبليو او آهي، عسڪري بئنڪس آهن، عسڪري سيمينٽ آهي، فوجي سيمينٽ آهي، کوڙ سارا اهڙا ادارا آهن جيئن advance system private limited Gujranwala, Afridi arms اهي سڀ فوج جون آهن، A K S A solution development service private limited Islamabad, alpine industries limited Lahore, and R logic Pakistan private limited Islamabad, السنس industries private limited Karachi, automobile corporation of Pakistan گاڏين جون شورومون، گاڏين جا ان کان علاوه ٻيو ته ڇڏو. واڙا اٿن، ڊيري جو ڪم آ، سيڊ جو ڪم آ، ٻج جو ڪم آ، يوريا جو ڪم آ، ڦٽين جو ٻج، سارين جو ٻج، اهو به ڪاروبار اهو ڪري. هاڻي ٻه اسٽڊ فارم آهن اڪاڙا ۾، اسٽڊ ڇا؟ گهوڙن جون نسلون، گهوڙن جي تخم جو ڪاروبار اسان جي فوج ڪري ٿي، الحمدلله فوج نه هجي ها ته اسان شايد هن پاڪستان اسان جو نه رهي ها، توهان پاڻ بخوبي سمجهي سگهو ٿا، جيڪا هي اسان سڄي ترقي ڪئي آهي نه پاڪستانين انهن فوج جي مهرباني سان، شابس آهي فوج کي، زنده آباد زنده آباد army welfare sugar mills Badin, Askari projects shoes and woollen جوتن جو ڪپڙن جو ڪاروبار فوج وٽ لاهور جو آهي اهو army welfare mess and blue lagoon restaurant restaurant جو ڪم ريئل اسٽيٽ ساڳي اها بلڊنگ اهي پلاٽنگ جو ڪم ڪرو لکين لکين ايڪڙ ڪاروبار ۾ اربين اربين ڊالر ڪمائن ٿا فوج اسان جي آهي ڀلا ڇو نه ڪمائي. اها اسان جيڪا ترقي ڪئي آهي اهو فوج جي ڪري ته اسان هيتري هيتري ساري ترقي ۾ آهيون. ريئل اسٽيٽ ريئل اسٽيٽ جو ڪم small housing scheme in Lahore, Askari general insurance insurance جو به ڪم اسان ڪيون ٿا پيا. ان کان علاوه عسڪري ايوي ايشن service Rawalpindi, M A L Pakistan limited Karachi, اهي سڀ فوج جا ڪاروبار مان توهان کي ٻڌايان ٿو. عسڪري گارڊز اهو ته مان توهان کي ٻڌايو آهي هيڊ آفيس ان جو راولپنڊي ۾ آهي. عسڪري fuels, petrol pump, C N G اسٽيشنون، عسڪري سيڊس اڪاڙا، ٻج جو ڪم، ڦٽين جو، سارين جو، ڪمند جي ٻج جو ڪم، عسڪري انٽرپرائيزز راولپنڊي، پيسٽي سائيڊ جو ڪاروبار، انٽرپرائيزز پيسٽي سائيڊ جو ڪاروبار اسان جي فوج وٽ آهي، فوجي سيڪيورٽي سروس، عسڪري ايپرل لاهور، عسڪري لگون فيصل آباد، فائونڊيشن گئس، فوجي فرٽيلائيزر ڪمپني لميٽيڊ ساڳي فوجي سيمينٽ ڪو لميٽيڊ اسان جون جيڪي به هي ٽول پلازا آهن فوج وٽ آهن اربين ڊالر روزانه اچن ٿا سي پيڪ جا ٽول پلازا سڀ اسان جي آرمي وٽ اسان جي فوج وٽ لکين ڊالر روز اتو اچن ٿا اربين ڊالر روز اچن ٿا پيا. ڪمال آهي توهان چئو ٿا فوج ڪجهه نٿي ڪري. سڀ ڪاروبار فوج وٽ آهي. عام جيڪي صنعتڪار آهن، بزنس مين آهن، ايڪسپورٽر امپورٽر آهن، انهن جو ته همت جواب ڏئي ويو آهي. اهو ته چپ ڪري گهر وڃي ويهي رهيا آهن. ٻيو فوج توهان جي لاء ڇا ڪري؟ اهڙي ٻي ڪا فوج پوري دنيا ۾ ته ڏيکاريون. زنده آباد زنده آباد مان ڏاڍو خوش آهيان اسان جيڪا ترقي ڪئي آهي انهي فوج جي ڪري ڪئي آهي. اها الڳ ڳالهه آهي جو اهي پئسا عوام تائين نٿا پهچن پر فوج ڪنهن جي آهي؟ فوج به اسان جي آهي.